ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين. والصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد وعلى أولاده البررة المعصومين المنتجبين المنتخبين. بلند صلوات. توجہ ہے ساری۔ شمس امامت دا ستواں تاجدار، شہنشاہ معظم، میرا باب الحوائج امام حضرت امام موسیٰ کاظم علیہ الصلوٰۃ والسلام۔ سرکار دا دور امامت دربار خلافت اچ ہک ہندو آیا عباسی دربار اچ۔ اس آ کے دعویٰ کیتا بھئی میں علم غیب رکھداں۔ چونک ڳئے مسلمان، بھئی ہندو ہو کے اے علم غیب دا دعویٰ کریندے۔ امتحان تے جڑے، جئیں جیڑھا سوال کیتا، ہندو صحیح جواب ݙتا۔ کہیں جیب اچ ہتھ مارا، ݙس میری جیب اچ کیا ہے؟ جو ہندو ݙسے، او ہئی۔ کہیں پچھے بھئی میں گھروں کیا کھا کے آیاں؟ جو ہندو ݙسے، او ہئی۔ مسلماناں ݙٹھا بھئی اساں مسلمان تے اے ہندو، جیڑھا سوال کریندے ہیں صحیح جواب ݙیندے۔ میرے پاسے تہاݙی توجہ کائے نہیں۔ جیڑھا سوال کریندے ہیں صحیح جواب ݙیندے، تے ساݙی مسلمانی کیڑھے کم دی؟ ایندا مطلب ہے مذہب تاں ایہو ٹھیک ہے۔ لوگ اسلام چھوڑ کے ہندو مذہب قبول کرݨ لڳ ڳئے۔ ہݨ مسئلہ ہئی دین دا، مشکل ہئی اسلام دی۔ عباسی خلیفے ݙٹھا بھئی اے سارے اگر ہندو ہو ویندن، میں تاں خلیفہ ہاں مسلماناں دا، تے میں کیندے اتے حکومت کریساں؟ پریشان۔ تے جݙائیں کݙاہیں دین تے مشکل بݨیے، اللہ دی کائنات اچ اوں مشکل کوں حل کرݨ واسطے صرف 14 دا دروازہ کم آئے۔ چانس میرا پہلا ہے تہاݙے درمیان، میرے کوں نہیں پتہ تہاݙا کیا مزاج ہے، تساں کیویں سݨدے۔ بہرحال ذکر ہے، میں شروع کر ݙتے۔ اچھا قبلہ، اے سارے اے ٹر کے آئے دہلیز عصمت تے، دق الباب کیتا، بتول دا چن دروازے تے آیا۔ مولا فرمایا، کیا کم ہے؟ انہاں ساری روداد سݨائی۔ میں لفظ آکھاں ادب دا، قدر کراہے۔ انہاں آکھے، مولا مشکل دین تے بݨ ڳئی ہے تے چلو مشکل حل کرو۔ بس سخی الاسخیاء دا لخت جگر، اپݨے وقت دا محمد، لباس محمد زیب تن کر کے محمد بݨ کے دربار والے پاسے۔ کوشش کریساں انتہائی اختصار نال۔ میرے بعد اپݨا میرے واجب الاحترام قبلہ کعبہ تشریف فرما ہن، میں انہاں کوں زیادہ دیر نہ ٻلہاواں۔ اچھا، امام جݙاں دربار اچ آئن، جیڑھے کرسی نہ ہن ݙیوݨا چاہندے، انہاں اپݨے ہتھیں تخت پیش کیتے۔ سید آہدا چن تخت نشین ہوئن، یا انج آکھاں تخت دا اصلی وارث تخت تے آ ڳئے۔ دربار پہلے توں زیادہ بھریج ڳیا۔ تخت دے بالکل سامݨے ٻیٹھے ہندو۔ مولا فرمایا، اے سوال اپݨا، اے دعویٰ تیں کیتے؟ اے پچھوں ٻہݨ دا مقصد اے نہیں جو تہاݙی توجہ نہ ہووے والا۔ ہاں، تساں آوݨ والی دے پاسے ݙیکھو۔ اچھا، مولا فرمایا، اے دعویٰ تیں کیتے علم غیب دا؟ آہدے، جی ہا مولا۔ مولا فرمایا، وت؟ آہدے، مولا انہاں کولوں پچھو، انہاں جیڑھا سوال کیتے میں صحیح جواب ݙتے۔ مولا فرمائے، انہاں کوں تاں جواب ݙتے ہی، میں کوئی سوال کراں، میکوں جواب ݙیسیں؟ آہدے، مولا کرو۔ مولا فرمائے، تیݙے سامݨے ٻہہ کے میں کریساں اے انج ہتھ دراز۔ اے ایکوں سݙیندن پلک جھپکݨ، یعنی اکھ جھپکݨ۔ اے چوکھی دیر لڳدی ہے۔ اے چشم زدن لمحے ہی نہیں لڳدے۔ اچھا، اتنی دیر اچ مولا فرمایا، میں ایویں ہتھ دراز کریساں، میں جݙاں ہتھ واپس کریساں تاں میݙی مٹھ ہوسی بند۔ توں میکوں ݙسیں جو میݙی مٹھ اچ کیا ہے۔ چاچے ہوݨی بھلوا چھوڑیندن، لڳدا ایویں جو نعرہ پئے مرویندن۔ ہاں۔ لیکن اے اڳوں خالی جگہ چھوڑ ݙیندن۔ توجہ ہے سئیں؟ اچھا، ایں آکھے مولا کرو۔ مولا اتنی دیر اچ ہتھ ودھایا، واپس کیتا، مٹھ ہئی بند۔ مولا فرمایا، ݙس میݙی مٹھ اچ کیا ہے؟ ہندو ݙٹھا مٹھ آلے پاسے، امام دے چہرہ اقدس دی تلاوت کیتی، وت ہس پیا۔ آہدے، مولا میں ٻجھی ٻیٹھاں۔ مولا فرمایا، ݙس۔ آہدے، مولا اتھوں سینکڑاں میل دور، ہزاراں نہیں، سینکڑاں دی روایت ہے، اتھوں سینکڑاں میل دور ہک ہے پہاڑ، اوں پہاڑ اچ ہک ہے کھوہ، اوں کھوہ دے اندر ہک چھوٹے پرندے نے ݙو ݙتن انڈے، انہاں ݙو انڈیاں وچوں ہک اتھائیں پئے تے ہک تساں چا گھدے۔ وسدے رہو، اللہ بھاویں زندگی ہووے۔ اچھا، ہݨ پورے میں اضافی ڳالھ ہی نہیں۔ اچھا، پورے دربار دی نگاہ لڳی ہوئی ہے ہݨ امام دی مٹھ تے۔ بھئی، مٹھ کھلے تے راز کھلے، کیا جواب صحیح ہے یا غلط؟ ہݨ پورا دربار امام دی مٹھ آلے پاسے ݙیہدا ٻیٹھے۔ تے ہندو جواب ݙتے، امام تبسم فرما کے اے انج کر کے مٹھ جو کھولی، پورے دربار ݙٹھا، بھئی ہندو جواب صحیح ݙتے، انڈا اے۔ اچھا، اتھاں کر بھاویں او غیر مسلم ہئی، غیر مذہب ہئی، اوندے حق اچ واہ واہ تاں بݨدی ہئی نا۔ ایویں تاں او پورا دربار عش عش کر اٹھے۔ بھئی مرحبا، کیا بات ہے، سبحان اللہ، امام دے سوال دا جواب ہی صحیح چا ݙتس۔ بڑی ڳالھ ہے۔ ہݨ پورا دربار واہ واہ پیا کریندے۔ کوئی ݙو چار مومن ٻیٹھن جیڑھے انہاں دے چہرے لتھے ٻیٹھن، او منہ لٹکے ٻیٹھن۔ بھئی آخری توڑ تاں ہندو دا ایہو بادشاہ ہئی۔ تے انہاں دے سوال دا جواب ہی ایں ٹھیک چا ݙتے۔ اللہ ڄاݨے ہݨ اڳوں تے کیا بݨسی۔ بتول دا چن بالکل مطمئن۔ سید آہدے چن فرمایا، بھئی ٹھیک ہے، توں ایں ڳالھ دا حقدار ہیں جو تیکوں داد ݙیوݨی چاہیدی ہے، لیکن اڄاں سوال باقی ہے۔ اتھوں تیݙے باقول میں ہتھ ودھا کے سینکڑاں میل دور ہک پہاڑ ہے، پہاڑ اچ ہک کھوہ ہے، اوں کھوہ دے اندر ہک پرندے نے ݙو انڈے ݙتن۔ انہاں ݙو انڈیاں وچوں ہک اتھائیں پئے تے ہک میں چا گھدے۔ تیݙے بقول تے ہے وی حقیقت۔ اے چاتے میں ہن، ݙیندا تیکوں پیاں ہاں، رکھ اتھائیں توں چا۔ ڳالھ تاں میں آخری کرݨ لڳاں فضائل دی۔ تے جیڑھا بندہ ہتھ ٻدھی ٻیٹھے، اوں میں کیڑھی داد ݙیوݨی؟ مرضی ہے تہاݙی۔ اچھا، جݙاں امام نے فرمایا نا، اے انڈا چایا اتھوں میں ہے، ہاں، تیکوں پیا ݙینا تے اتھائیں رکھ توں چا۔ اے سڄے کھٻے ݙٹھس تے بڑا شرمندہ تھئے۔ وت امام دے قدم نپ کے آہدے، مولا، میݙی طاقت اے کوئی نہیں، میݙا علم بس اتنا کر سڳدے، اتنا ݙس سڳدے، اتھوں ٻہہ کے سینکڑاں میل دور تساں ہتھ ودھا کے انڈا چائے، تہاݙا چایا ہویا انڈا میں اتھاں رکھ نہیں سڳدا۔ جیڑھا بندہ جیندا ٻیٹھے تے ساہ گھندا ٻیٹھے، او توجہ کرے۔ اے آہدے، مولا، میں اے چایا ہویا انڈا اتھاں رکھ نہیں سڳدا۔ بتول دے لال تبسم فرما کے فرمایا، تیݙے اچ تے ساݙے اچ بس اتنا فرق ہے، جتھاں تک تیݙا علم پہنچدے، اتھاں تک ساݙا ہتھ پہنچ ویندے۔ وسدے رہو اللہ پاک۔ جتھاں تک تیݙا علم پہنچدے، اتھاں تک ساݙا ہتھ پہنچ ویندے۔ ایمان نال ݙسائے بھلا، ایہو جھیاں گھر ہی لٹݨ دے ݙاہ دا ہئی۔ ہائے میں صدقے تھی۔ بالکل مختصر۔ ایہو جھیاں گھر ہی لٹݨ دے ݙاہ دا ہئی۔ دین تیݙے تک سوکھا نہیں پہنچا۔ میکوں ہک جملے دا حکم ہے، باوے ہوݨی حکم کیتے، میں اوہو جملہ ہی گزارش کرݨ لڳاں۔ دین اتے اولاد علی بڑا خرچ کیتے، پتراں بھی، دھیاں بھی۔ جیندے کولوں جو ہئی، اوں نانے دے دین توں لٹوا چھوڑ۔ لیکن جیڑھا خرچہ ہے نا، ایں لاہور آلی پاک شہزادی دا، اتنی خرچہ نہ علی دے پتراں اچوں کہیں کیتے، نہ علی دیاں دھیاں اچوں کہیں۔ ہݨ میں حقیقت دا علم تاں نہیں، حقیقت یا امام قائم ڄاݨدن یا اوندی پاک ذات ڄاݨدی ہے۔ ایں پاک بی بی دے حوالے نال ساݙے مذہب اچ ہی اختلاف ہے۔ کوئی منیندن بھئی ڈائریکٹ علی دی دھی ہے، کوئی نہیں منیندے، آہدن بھئی ڈائریکٹ نہیں ہے، سیدزادی۔ ہݨ حقیقت دا تاں میکوں نہیں پتہ، بہرحال چلݨا ہوندے روایتاں دے سہارے تے۔ علامہ شہنشاہ نقوی انہاں اپݨے خطاب دے دوران اے فرمایا ہئی بھئی 2015 اچ مشہد مقدس توں تحقیقی کابینہ نے اے نوٹس جاری کیتا ہئی بھئی پورے عرب اچ ایں بی بی the قبر دی جھا کتھائیں کوئی نہیں۔ اے جیڑھی برصغیر پاک و ہند اچ لاہور اچ بی بی دفن ہے، ایہا ہی علی دی او دھی ہے جیڑھی شام دے بازاراں اچ رو رو کے آہدی ہے، او شام دیاں وسدیاں، جئیں علی توں بدلے گھنݨے ہن، کلھی علی دی دھی میں ہاں، اے تاں رسول دیاں دھیاں ہن۔ انہاں کوں نہ مارو۔ ایں بی بی the بڑا خرچ ہے۔ ایندا نقصان ڳݨاواں، کتنا نقصان ہے؟ چھی ٻچڑے، ݙو دھیاں تے ہک چادر۔ اے نانے دے دین توں قربان کیتی اس۔ اڄاں ہر بی بی وسدی ہئی، اے رستے چ ہئی تے پہلے اجڑی ہے۔ چھی پتراں اچوں جوڑی پتراں دی پیو دے رلے ٹری۔ رویندی تاں ایہا ڳالھ ہے، عید آلے ݙینہہ زمانہ عیداں کریندا ریہے، او مݨ دریا تے قاتل دیاں منتاں کرے۔ آہدے ریہن، اڄ دا ݙینہہ نہ مار، ساݙیاں بھیݨاں کوں عید کرݨ ݙے۔ جوڑی پتراں دی کربلا دے میدان اچ کٹھی۔ جوڑی پتراں دی شام غریباں دی لٹ اچ ماء دے ہتھوں جو چھٹی ہے۔ پتر جیندے نہیں ملے، ڳلیندی ڳلیندی تیݙے لاہور اچ آ ستی ہے۔ باقی بچیاں ݙو دھیاں۔ اے انہاں وچوں جیڑھی وݙی دھی ہے نا، کربلا قرآن دی قسم ہے، کھا ڳئی ہے آل نبی۔ اے کربلا دی شہیدہ ہے۔ ایندی شہادت لفظاں اچ پڑھی نہیں ونڄ سڳیندی۔ میں اشارہ کریساں۔ سݨیا ایویں ہے جو جݙاں شام غریباں لٹ پئی ہے نا، تے عالیہ مخدومہ آ ٻیٹھی ہے بیمار بھتریجے دے کول، ایویں سر چا کے جھولی اچ پا کے منہ چم کے فرمیندی ہے، سجاد وے پنجاں دی یاد، تیکوں نندر اے تے یتیم رل ڳئے نی۔ جیویں پکھی کوں گز لڳدے نا، ایویں تڑپ کے اٹھے میݙا بیمار امام۔ توں سخت نہیں سݨدا، اشارہ ضرور سمجھیں۔ میں صدقے ہوواں پھپھیاں کوں نال لا کے، مقتل اچ یتیماں کوں ڳلیندا ڳلیندا جݙاں ایں ٻچی تے پہنچے نا میݙا بیمار امام، میݙے غریب امام ایکوں ایویں چائے جیویں 10 محرم شبیر قاسم چایا ہے۔ گنبد خضرا مدینے دو منہ کر کے آہدا ای، نانا ہݨ تیݙا دین بچ ڳئے، نانا ہݨ راضی ہیں۔ باقی بچی ہکا دھی، سن چھوٹا ہئی، 4 سال دا سن۔ بابے کوں بڑی پیاری ہئی تے پیو دے سینے بغیر سمدی نہ ہئی۔ او جݙاں رستے اچ قاصد اطلاع ݙتی ہئی جو جناب امیر مسلم مارے ڳئے، کوئی مصلحت امامت ہئی، امام نے حکم ݙتا، پورے قافلے کوں پتہ لڳے، لیکن ایں ٻچی کوں پتہ نہ لڳے جو ایندا بابا مارا ڳئے۔ ایں ٻچی کوں ایہو پتہ ہئی میݙا پیو زندہ ہے تے کوفے رہندے۔ 2 محرم کوں پہنچن کربلا، 6 کوں پٹائے مݨ دریا توں خیام، 7 کوں ہوئے سیداں دا پاݨی بند۔ اے ٻچی آ ٻیٹھی ہے ماء دے خیمے اچ، اے ان چھوٹے چھوٹے ہتھ ٻدھ کے آہدی ہے، ہیں اماں، اے کوفہ کیڑھے پاسے؟ بی بی آہدی ہے، ٻچڑا اسے پاسے۔ خیمے اچ اٹھی ٻاہر آئی، اچے ٹٻے تے چڑھ کے کوفے دو رخ کر کے اے انج ٻاہیں دراز کر کے پیو دے نام دیاں ہکلاں مارݨیاں شروع کیتیاں نے۔ بابا، وے میݙا امیر بابا، بابا میں تیݙی پیاری دھی نہیں، بابا تیݙی منت پئی کریندی ہاں۔ کوفہ چھوڑ کربلا آ، علی دیاں دھیاں دا پاݨی بند ہو ڳئے۔ مرحبا، مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ نوکر جو ہاں سائیں، نوکر جو ہاں۔ 7 دا سارا ݙینہہ سݙیندی رہی، 8 دا سارا ݙینہہ سݙیندی رہی، 9 محرم سارا ݙینہہ سݙیندی رہی۔ جݙاں چڑھے نا 10 محرم دا ݙینہہ تے پئی اے باغ بتول تے لٹ۔ شبیر دے صحابیاں دیاں لاشاں آندیاں رہیاں، اے بابے کوں سݙیندی رہی۔ تے نہ آئے جناب امیر مسلم، تے انہاں آوݨا ہی کوئی نہ ہئی۔ اڳلا جملہ، میکوں معافی ݙیوائے، ایندا نعم البدل میݙے کولوں بݨدا نی۔ ہے اوکھا جیہاں جملہ، معافی ݙیوائے۔ جݙاں شبیر دے صحابیاں دیاں لاشاں آوݨیاں رکیاں تے لڳا پھل نہ علی اکبر دے ہاں اچ۔ ہݨ پتہ ہی ٻچی کیا کیتے؟ اچے ٹٻے تے چڑھ کے کوفے دو رخ کر کے آہدی ہے، بابا پچھلا سݙیا معاف چا کریں تے ہݨ کربلا نہ آویں۔ بابا جیڑھا نقصان ہووݨا ہئی او تاں ہو ڳئے، سیداں دا یوسف تاں مارا ڳئے۔ بابا ہݨ تیݙا کربلا آوݨ دا کوئی فائدہ نہیں۔ وت جتنا نقصان ہوئے، اے ٻچی چپ رہی ہے۔ میݙے کولوں پچھو کݙاں ٻولی ہے؟ جݙاں 11 محرم دا ݙینہہ چڑھے نا، تے کاروان خداوند اوندی رضا دے زیور پا کے، تطہیر دیاں شہزادیاں بغیر غلاف دے، جݙاں چڑھیاں نا بن پلہاݨے اٹھاں تے، ایں ٻچی کوں اٹھ دی ننگی کنڈ تے ماء نال جاہ ملی۔ تے ایویں ماء کولوں پچھیس، ہیں اماں، اماں، اے ساکوں کݙے گھدی ویندن؟ بی بی آہدی ہے، ٻچڑا کوفے۔ ہکل مار کے آہدی ہے، اماں، اللہ دا ناں ای، کوئی وس لڳدے ای تاں لا، انہاں دی منت کر، انہاں کوں آکھ کوفے نہ گھن ونڄن۔ اماں، تیکوں پتہ تاں ہے، کوفے میݙا بابا رہندا ہے تے میں بابے نال ناراض ہاں۔ اماں، کل 10 محرم دا ݙینہہ ہئی، اساں لٹیندے رہے، میں بابے کوں سݙیندی رہی ہاں، میݙا پیو نہیں آیا۔ بی بی the آواز آندی ہے، ٻچڑا، میݙا تاں کوئی وس نہیں لڳدا ہے، ویندے جو پئے ہیں کوفے۔ جݙاں تیݙا بابا تیکوں ملے، اڳوں تیݙی مرضی، توں ٻولیں یا نہ ٻولیں۔ سئیں، اتھوں لٹا ہویا قافلہ ٹر پیا ہے۔ قدم قدم تے پیو کوں گلہ ݙیندی آئی ہے، رو رو کے آہدی آئی ہے، بابا میں ناراض ہاں۔ بابا آہدی جو پئی آں کوفے میں تیݙے نال کوئی نہیں ٻولݨا۔ جیڑھی قدم قدم تے آہدی آئی ہے، میں ناراض ہاں، میں ناراض ہاں۔ جݙاں 12 محرم دے ݙینہہ لٹا ہویا قافلہ کوفے دے صدر دروازے تے پہنچا ہے، اچانک آواز آئی ہے، السلام علیک یا ابا عبداللہ۔ شبیر دے سر نے سانگ تے کروٹ بدلی ہے۔ اے آواز ہر کہیں سݨی ہے، جیویں مسلم دی دھی سݨی ہے، ایویں کہیں نہیں سݨی ہے۔ سامݨے ݙیکھے تاں پیو دا کٹا ہویا سر ہے، جیڑھا کوفے دے صدر دروازے تے۔ میکوں رب دی قسم ہے، اٹھ دے ٻہݨ دی انتظار نہیں کیتی، کھڑے اٹھ توں لہہ پئی ہے۔ سر دے تلے آ کے جھولی بݨا کے آہدی ہے، وے بابا میں ناراض کوئی نہ۔ آہدی ہے، بابا میکوں کیڑھا پتہ تیݙی حالت بݨ ڳئی ہے۔ آہدی ہے، بابا توں کلھا تاں نہ ویں، تیݙے نال میݙی جوڑی بھراواں دی۔ آہدی ہے، بابا تھک پیا ہوسیں، دھی دی جھولی حاضر رہی۔ سوہݨی مکاݨ ہو ڳئی ہے، بس آخری جملہ پڑھݨا چاہنداں۔ میں صدقے ہوواں، سانگاں گزردیاں رہیاں ہن، مسلم دا سر سلام کریندا رہیا ہے۔ سانگاں توں بعد وت محمل گزرݨے شروع ہوئن، مسلم دا سر سلام کریندا رہیا ہے۔ محملاں توں بعد جݙاں زنجیراں اچ جکڑا ہویا سجاد سر دے تلے آئے، سجاد انتظار کیتی ہے جو ہݨے چاچا میکوں ای سلام کریسی، لیکن مسلم سلام نہیں کیتا۔ ایویں رت بھریاں اکھاں چا کے چاچے دو ݙٹھیاں نیس۔ ݙیکھے تاں مسلم دیاں اکھاں بند ہن، ہتھ ٻدھ کے آہدے، چاچا ناراض ہیں؟ اکھاں تاں نہیں کھلیاں، لب کھلن تے ہولے ہولے آواز پئی آندی ہئی، کیوں گھن آئیں عالیہ؟ او بازار دے وچ میکوں ݙس چا دین، آہدے مک نسل ویندی، او بنی ہاشم دی۔ ماشاءاللہ، معزز سامعین، اب آپ کے سامنے ملک کے نامور خطیب، خطیب ولایت، شہنشاہ فضائل عمر صاحب، جناب انجینئر محمد علی حسنین ندوی صاحب آف لاہور، اور ان کے بعد محقق دوراں، مورخ آل محمد، شہنشاہ فضائل عمر صاحب، علامہ ملک محمد ثقلین عباس ڈھلو صاحب، ملک کے نامور ذاکرین و علماء کرام خطاب فرمائیں گے۔ بر محمد و آل محمد بلند تر صلوات۔ نیاز نمبر۔ مومنو، سیداں، غریباں، کافی سفر کر تے آیاں۔ لینا اپݨے ٻچیاں واسطے تے لینا امام حسین دے ناں تے۔ تساں مومن ہو، تہاݙے پاک رزق اچ پاک بتول دے پتراں دا حصہ ہے۔ مدینے آلے محمد دے ناں تے، کربلا آلے حسین دے ناں تے خالی کوئی نہ ٹریسی۔ نعرہ تکبیر۔ اللہ۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ کل ایمان، نعرہ حیدری۔ یا علی۔ مسنود امام زمانہ بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم۔ والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا ابی القاسم محمد۔ والصلاة والسلام علی یعسوب الدین صاحب السیف ذوالفقار، نقطۃ الدائرۃ التوحید، مبید الشرک، ہازم الاحزاب، امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام۔